بوتا یا کہ اشور فلیم نیستا، لیفٹ بیٹسمین مرچی رفیق جوان لیب کنگا، شاٹ بھی جنگا در اتکگتا۔ گوستگیں میچا چونکہ دوری چکی بوتا، لیفٹ بیٹسمین شاٹ جنگا در نیتکگتا۔ میچ حوالہ یعنی اسپیشلی بولنگ حوالہ چی گوشگ لوٹے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں ساری ما دوائیں معززین مردمانی منت ءَ گریں دل ءِ جہلانکی ءَ گوں کہ آوانی قیمتی وقت آوات کشتا میں گراؤنڈ ءِ سرا میں لیبانی چارگ ءَ نوجوانانی حوصلہ افزائی کنگ ءِ واسطہ۔ ایشی ءَ چہ پد تئی من سوال ءِ نیمگ ءَ کائیں۔ تو گوشگ ءَ ات کہ مئے میچ پلاننگ نہ بوتا۔ یقیناً مئے میچ پلاننگ ہر وڑا وھدے کہ ما ٹاسا رواں مئے میچ پلاننگ گیر ایں، ٹاس ما کٹے آ پلاننگ چینج بی، ہما ہر وڑا ما کجام پلاننگ ءَ بنائینا۔ ما وتی پلاننگ ءِ مطابق ءَ رکھتگ کہ مرچی گوات ءِ موسم ءَ یقیناً مرچی بولر ءَ را سپورٹ کرتے ہیں اور مئے پلاننگ بالکل کامیاب ات کہ بولر ءَ را سپورٹ کنگا۔ سے اوور میں سنیل بلوچ اور رحیم اللہ انچو کشتا، لیکن رفیق قومی ءَ دومی اینڈ ءَ انچیں اننگز لیب کت، غلطی مان نیستا۔ یک پیور بیٹسمین ءِ حساب ءَ رفیق قومی ءَ انچیں اننگز لیب کت کہ وتی ٹارگٹ ءَ را یک سیف ٹارگٹ ءَ کت کو۔